በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ዘላለም ሥላሴ ኩራትን ፍቁራትን ቤተሰብ እሴት ሚዲያ ሰላም እግዚአብሔር ምስኩላትኩም ይኹን ከመይ ቀኒኻትኩም ዳሕንዶ ኣለኻትኩም ኳዕ ድማ ኣራኸበና ነዘይ ትፈልጡኒ ዲያቆን ቲቶ እየ መንፈሳዊ ማሕበራዊ ትምህርትታት ክትወስዱ ክትካፈሉ ሼር ክትገብርዎ ትደልዩ እንድሕር ኮይንኩም ሰብስክራይብ ብምግባር ሓግዙኒ ሓቢርና ክንዓብም እንታን ማለት እዩ ሎማዓንቲ መፀናንዒ ርእሲ ትዘመኑ ድዩ ክሳዕ እንብል ዘመኑ ድዩ ነዚ ፈተና እዚ ዳሪግና ዝኒሄስ ወይስ ናትና ሸለልትነት ናትና ድኽመት ናትና መንፈሳዊ ህይወት ዝሕለት እዩ ክሳዕ እንብል ሓደ ግዜ እውን ካብ ሰብዲ ተላኢኹ ዝፈተና ዝስ ወይስ እግዚአብሔር ጭራሽ ትዕግስትና ክፍትን ከም ኢዮብ ልኢኽዎ እዩ ክሳዕ ንብል ብጣዕሚ ከቢድ መከራ ከቢድ ፈተና እንወድቃሉ ሰዓት እዩ እዚ ሰዓት እዚ መናእሰይ ብፍላይ ኣብ መንእሰይነት ዕድመ ዘሎ ድማ ይብርትዕ ኣዝዩ ፈተና ኣዝዩ ይብርትዕ ብሰብ ትፍተን ብተፈጥሮ ብናይ ዓልኻ ተፈጥሮ ካብ ባዕልኻ ብስምንጭ ተፈጥራዊ ነገር ፈተና ትወድቕ بصلاي بدياولوس وبزوح تفتينا أبوزوح شجرن مكران نودق من أسي قصرنا زناق يكونن بفلاي دما زوان قازي الندامس محورسة مالتي بزوان قازي النرادة محورسة سبيشالي يرتراويان تقارو إتبيوان تقارو مالتي بفلاي اتمكرا تي جنكي اتفتنا نعنا دواهيو ويكا نحناس VIP مالكع زتوهونا يمثل بتعمي أو شكر من أسياتنا أو شكر قرازنا أو شكر سو حدارنا انتم من أسيتمنا حدار زاتو كواس بحدارهم كفتانو بحدارهم كيجنقو ولدي بدقهم كيجنقو أسي وفويلهم زي دكسولو ساعتينا بزعوازن يشتاكن النقاقرين هذه مش كلاتنا يهون مزحف قدوس تمزي ولنا تعقستي كترقم تلو مالتي سق مال راح انت يكونس سق مال راح انت يكونس بأمنة بتسفان مصباي مالتي دي هرز قول الكان نقر بأمنة بتسفان مصباي مالتي ناروات اللوم عنتي بمسارح تخا فتنا بزيحكا خوان خالي فتنا راح يكونن بدل من بزيحكا خوان خالي تخنقن صواح خالي معلتي يوكيا هرز زقا جوان صحت معلت الله صواح زياهر ززاجوا قدست معلت الله صواح سناتي شاشايتي برخت معلت تكون يالكا بتسفان بتعقستن مزناح مالتي بمزحف قدس قانقا تعقست مالت رقص فتنا بتوين بتعقستن تزي كوينو بمنم كحلفه يخل بخا وكالي انت اتينا ناكالي ترقم تحريونا يوم وداق خوني مالتي مودقينا كالي ترقم بزيكا تعقستن بزيكا طببن بزيكا تسفان نفتنا يحالفو اي زول سو تهليوس كمزي محماس زي يخل سو تعيز قبر محماس زي يخلنا بحرن دحراتي تعيز زخون ناس حق نفتوشتي تاتي ناس حق نفتوشتي محماس زي يخل كم زغما يتغينهم محماس زي تخل تكون كاسنا بحري غاتات منهم زرايو كاب عليك نقرأكم مالتي محماس انت زي تخل ناو بحري غاتاتي افتنا دما معقاس انت زي تخل تسفان نحر زي تقبر طونيا نحر زي كوينكا كل نقرات كان اغزيابير نصواح سي كالي معلتي انت رازي تولتونكا أهم صوادي دياولو سافت بحري تأتل لخات سمت ألغا مالتي زي بقانقوا مزحف قدوس فتنا مالت سق طرح دنني الكام حلاف انت يكونس اوشتي تعقستي تسفى زحزة ايو مالتي تعقستي تسفى من الوقت زي محور سونا زي هزوي تقرينيا بحر وانقا من الوقت زوانقا زي سمع هزوي بفولو ينسدد استفدرك ساعة مسل سقيل وتسديتو زي حلق سدتوس زي ودا محورسو كساع زغون كوم ودينا سكعت درجة زوز احنا لقناتات الحزي نزيت رأسي مريزنا يخنق الصلو دمعينا
مزناني قالات قال مصحف قدوس من نجار أي حفرن قال مصحف قدوس من نجار أي شقرن قال مصحف قدوس من نجار دما أي حتن برغتي قداس برغتي زوخومو كنبارغ له منتان كنقصروا لينا انت نفت سدت بوتاخا كساع تبصح ببزح فتنة تحلف ببزح فتنة ببزح وساء ورد سيطان زجاجو الكافتنا يترف سيطان زجاجو الكامتصاوديا زودقكا ودقت مو يترف حاو كبعلو يمحركان فتنة خودقكا يصعر سب سياق سب ايوب تاريخ ايوب ندحريناس ايوب كفتن تلوس نخودق ايوب يودقن بصنيعو او እግዚአብሔር ዝነበሮ ተስፋ ብርቱዕ ስለ ዝኾነ بتعكس تصنيعنا نورس توما عرقتو توما حواتوس توم بصوتو ستاديوم زلوون يروم نجزيهر قموندو سوي تغي ترفت مالك نجزيهر قموندو سب أبلع الجزيهر سب أبلع لي ألنا نورو توانا عمدنا تسفخ نقرز بسيد أنت لا يخو تسفخ نقرز نايم قار تقول الله سدو ما يزلو سد ما يشخن من الوقت أوزح الساعات مسيواتنا انتدع كنا الرخو انتدع مكيرنا انتدع الرخينا يخوينا زي فتن سابي الله موداقن زي موداقن ناي تقهات ناي تسفا ناي إمنات ناي صنعات ناي تقو كوينو تخونا قن بفتنا زي عنكف بفتنا زي دروش يلا وديك أنت زي تاريفكا وديك مترافن وديك ملعلن ناتك مرجع يخون بر دياولوس سكعزلو فتنا ألا عاوز مدرزي بنقستات المز فتنا خهل خالي ببيت خهنات بكهنات كواس فتنا خمس يخالي بستفالة لي عينة طباب بستفالة لي عينة أكايد دياولوس فتنا خمسنا خالي مالتي النزي يعيقو نعرف حمشت قطري عسرت هذا كم زيو لأن أنه نتهم استعجسوا بصعان نولو معلنا بزعوات عقستي يوسوي يقوم بزياوي هرون زقور المودة أتادمار يقوم بزياهر محارن كرهني نايو بتعقست سر يقوم دحرت عقست دما بزياوي هرزان دستوهاو تسيت دستوهاو تسفى دحنات برغت كافتي زحلفة عاوزي خمسة هود ما نفل طوينا مالتي مصحفي ندحراني يكون مالتي رومي هوريك تسبولس ناوسو رومي عاوزلاخو ملأخت معرف عسرت خلته وضري عسرت خلته بتسفات حقوس بمكرات عقسو سقولات دما أسو تريبنا أفتنا جزيه أو مكرا جزيه أو چنك جزيه تعقسو بتسفاون تسفانا جوركم أملاحكم جزيا بير شنديو خمسة يشنديوكم أوديو نفتنا نتي دياولوس نسأل عنا دياولوس كم زيهوكم بمحساود ما بمذكر دما تحققوا يبلنا بصولة دما تصنعوا كفتنا نختوت كفتنا كتصنع كحزن كان ختصنع كحزن كان ختوت صولة عبي كدل صولة عبي كدل ناي صولة هيوت أو حدنا جزاء أو حدنا هيوت إكسرسايز كجبر كخلني وكلمة كخلني انت رأز زي لميدنا متشوات الفتنة متشوات ودكت دياولوس نمتصاوديانا متاو متشوات نخونا لنا مالتي نالوات حرستاي مريتو مرز سنداي زرعو مريتوس ايتين كعدنا سلسته ويروعته جزي تحريسو ينزري إذ متشوز جبر انتاي زجبر زلو بالي أحياي سعري قناوي سعبين كم صولو زخلنا تأخلي بتمحرس سنكي يبقى سلو مالتي يمدمدلو يمتشولو مالتي نتم مرز سنداي دحري ممتشاو زنا مسوقعي بجزية كرمتي ناو زريعات مالتي دحر صبق مرتد ما يحفز
ካብ ጸሎት ወጻኢ ዘሎ ክርስቲያን ካብ ጸሎት ወጻኢ ዘሎ ኣማኒ ዘሎ ሰብ ንዲያብሎስ ፈተና ኣብ ፈተና ንምውዳቕ ፈቲንካ ንምውዳቕ ናብ ዲያብሎስ ንምውዳቕ ምቹው መሬት ትኾነለኻ ማለት ስለዚ ናይ ጸሎት ህይወት ክህልወና ድማ ይነግረና ኣሎ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ምዕራፍ 12 ቁጥሪ 12 ማለት እዩ ብተስፋ ተሓጎሱ ብመከራ ተዓገሱ ብጸሎት ድማ ጽንዑ ጸሎት ድማ ኣዘውትሩ ይብለና ኣሎ ማለት እዩ መጽሐፍ ምሳሌ ጠቢቡ ሰሎሞን ምዕራፍ 16:32 ከምዚ ይብለና ካብ ሓያል ሰብ ትዕግስተኛ ይበልጽ ካብ ሓያል ሰብ ትዕግስተኛ ሰብ ይበልጽ ካብ ከተማ ዝሕዝ ድማ መንፈሱ ዝገዝእ ይበልጽ ይብለና ካብ ሓያል ሰብ ትዕግስቲ ትበልጽ ትዕግስቲ ብዙሕ ጸጋ እግዚአብሔር ብዙሕ በረከት ተውህብ እያ ካብቲ ከተማ ሙሉእ ዝገዝእ ካብቲ ከተማ ሙሉእ ናቱ ገይሩ ዝውነን መሬቱ ሃፍቱ ዋላ ከተማ ሙሉእ ናይ ሓደ ናይ ዝኾነ ኣካል ኮይኑ ምስቲ ዓርሱ ዝገዝእ ግን ክወዳደሩ ይኽእሉ እታ ከተማ ምልእቲ ዓርስኻ ብዘይምቆፅፃዕ ዓርስኻ ብዘይምግዛእ ክተጥፍኣ ትኽእል ኢኻ ትዘለካ ሃፍቲ ትዘለካ ጸጋ ዓርስኻ እንድሕር ዘይትገዝእ ደኣ ኮይንካ ክጠፍእ ክእል እዩ ኣብ መጻወድያ ዲያብሎስ ወዲቑ ምናልባት ነርኢ ንኾኒና ኣብ ሕድሕድ ገዛና ኣብ ሕድሕድ ቤተሰብና ኣብ ሕድሕድ ዕረኽትና ኣብ ሕድሕድ ራእዩ ኣስተውዕሉ 100,000 ድሕርና ሰፍሕና ንዓበና ኸይድና ኣብ ሚልዮናት ኣብ ሓደ ለይቲ ኣጥፊኦም ኣብ ሓደ ናይት ክለብ ኣብ ሓደ ለይታዊ ትልሂት ኣጥፊኦም ዝሓድሩ ሰባት ንርኢ ንኾን ኢና ትርኢ ትኾኑ ኢኹም ምናልባት ኣብ ኮሜንት ክተቕምጡልና ትኸብኡ ኢኹም እንተ ጥበብ ዘይብልካ እንተ ዓርስኻ ደኣ ዘይትገዝእ ኮይንካ ብኸምዚ ንዝሙትን ንርኽሰትን ንሓጢኣትን ንኽፋእን ንባእስን ንጭቕጭቕን ክተጥፍኦ ትኽእል ኢኻ ሃፍቲ ተዋሂብካ እኮ ሃፍቲ ተዋሂብካ እንተ ዓርስኻ ትገዝእ ትኾንካ ግን ጽድቂ እግዚአብሔር በረከት እግዚአብሔር ምሕረት እግዚአብሔር ኢኻ ገንዘብካ ትገብር ትውንን ማለት እዩ ሃፍትኻስ ጸጋ እግዚአብሔር በረከት እግዚአብሔር ይኾንሎ ማለት እዩ እግዚአብሔር ዝሓደሮ ቤት ይኾንሎ ቤትካ ማለት እዩ ህይወትካ እግዚአብሔር ዝባረኾ ህይወት ይኾንሎ ማለት እዩ ዝነኻእኻዮ ኩሉ ብሩኽ ይኾነልካ ኣሎ ማለት እዩ ስለዚ ብትዕግስቲ እስመ በትዕግስትክሙ ታጠርዩ ለነፍስክሙ ኢሉ መጽሓፍ እቲ ኣብ መንግስተ ሰማያት እንተይረአናያ ንተስፋዋ በአምላክና በመድኃኒና ኢየሱስ ክርስቶስ ክንረኸባ ኢና ክትወሃበና እያ ኢልና ማራናታ ንዓጎይታ ኢልና ንናፍቆ አምላክና ክህበና እኳስ ብትዕግስትኩም ኢኹም ተጠሪብዋ አይና ተባሂልና ስለዚ ትዕግስቲ ብዙሕ ዋጋ ኣለዋ ማለት እዩ ናይ ኢዮብ ታሪክ ብድጋሚ ንርአዮ ኢዮብ ኩሉ ሃፍቱ 10 ውላዱ ጥዕንኡ ባዕደ መዓልቲ እዩ ኣይገርመኩን ሃፍቲ ደሓን ሽግር የብሉን ሰሪሐ ከምፆ እየ ትብል ኢኻ ሕሶ ኣነ እንተትኾንስ እዚ ዝበፅሕንዮ መከራ ዝበፅሕንዮ ፈተናስ ከምዚ ተትኾንስ ኢልኩም ሕሰቡ ሶ ኢልኩም ጥራሕ ምንፅርፃር ኣይትኾኑ ደቂ እግዚአብሔር ኩሉ ሃፍትኩም 10 ድማ ውላድኩም 10 ኢኹም ወሊድኩም 10 እዮም ክሞቱ ተለዉ ጥዕናኹም ከዓ ብዓብዩ ክትስእኑ ተለኹም እንታይ መወልኩም እስቲ ፀርፀር መወልኩም ንእግዚአብሔር መረገምኩምዎ እንታይ ነይርዎ እንተዘይፍጠር እንታይ ኣቢሰ እንታይ ገይረካ እየ ኣምላኸ ክንዲ ዙርያ ሓጢኣት ነይርኒ እዩ ናብ ምባል ካብኡ ንላዕሊ እውን ናብ ምፅራፍ ክትበፅሑ ነይርኩም ኢኹም ክንበፅሕ ነርና ኢና ሓቂ ንምዝራብ ማለት እዩ ተኾነ እዚኦም ኩሎም ሲኢንዎም ኩሉ ሃፍቱ 10 ውሉዱ ጥዕንኡ ኣብ ሓደ መዓልቲ ሲኢንዎ እናሃለወ ሰበይቱ እኳ ንኣምላኽ ክሒድካ ሞት ኢላ ሰበይቱ እታ ዝነበረቶ ብሕታዊት ሰበይቱስ ካብ ሃፍቱ ካብ ጥሪቱ ካብ ደጉ ሰበይቱ እኳ እታ ሰበይቱ እታ ሓንትን ብሕታዊትን ክትላዕሎ ተስፋ ክትኮኖ ክትሕግዞ ክትፀሮ ክተውርዶ ክትሓፅቦ ክትንከባኸቦ
تريد كتقورو زدرفت همويلو تسفى زقبرلا سيتي كواس تايا إلاتو نعمله كاس صريف كايوس موت يحشكا ناي ما تشرشتا ناي تسفى مقرات ناي شاف تسفى قرات النت مالتي موت نقليا هيرسي صريف كايو موت كساع نوال زبطح أبو نكاو كرسدي ترايزواني وزي ترايزواني دما نابوخ من لسيلو እግዚአብሔር ሀበ እግዚአብሔር ነሰ እግዚአብሔር ይሁን ነኔሩ እግዚአብሔር ድማ ወሲዱ ናቱ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ይሉ መጽሐፈ ኢዮብ ምዕራፍ 1 ቁጥር 21 እንተሪና ማለት እግዚአብሔር ድማ ንትዕግስቱ ርእዩ ንጽንዓቱ ርእዩ ንተስፋኡ ርእዩ ታጌሩ ካፍቲዮም ዝነበሩ ህዝቢ ዝያዳ ባሪኹ ኣብዚሑ ሄው ነቶም አንጻሩ ድማ አጥፊኡ ማለት እዩ ስለዚህ ንእግዚአብሔር ብትዕግስት ምስን ጽበዮ ንእግዚአብሔር ብተስፋ ምስን ጽበዮ ፈተናና ወሕድሕድ ዘለና ወሕድሕድና ዘሎ ፈተና እንተ ሓደ መጽሐፍ ሪኮመንድ ክገብረኩም አው ናሃለኩም ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ገበሩኒ መጽሐፈ ኢዮብ ኣንብቡ መጽሐፈ ኢዮብ ክትንውቱ ኣንዩኩም ድሕሪ ምንባብኩም ኤክሰርሳይዝ ንኽትገብሩ ክትግደዱ ኢኹም ፍሉጥ ነውስኹም ዚ ክትሃርፎ እያ ነውስኹም ክትደልዩ እያ ነውስኹም ኤክሰርሳይዝ ክትገብር ክትደሊ እያ ነውስኹም ዝደልየቶ ገበርላ ኤክሰርሳይዝ ገበርዎ ትዕግስትና እዩ ማንም መፂ ከውድቐኩም ይኽእል ድሕሪ ማንም ዲያብሎስ ወልዎ ብዲያብሎስ ተልአኸመ ዝኾነ ናይ ዝኾነ አካል ናይ ዝኾነ ዓዲ መራሒ ወልዎ ናይ ዝኾነ ሃይማኖት መራሒ ወልዎ ዝኾነ ጸላእ ወልዎ ዝኾነ ይኹን ብሕማቅ ክፍትነኩም ተፈቲንውን ከውድቕኩም ኣይኽእል ምክንያቱ ገንዘብኩም ትዕግስቲ እየው ጌርኩም ኢኹም ያ እዚ ኣሪኩም ክገብረኩም ማለት እዩ ማሪሳት ሶርያዊ ክነግረና ተሎ ድማ ትዕግስቲ ማለት ኣብ ልቢ ሰብ ዝነብር ናይ እምነት ሓይሊ እዩ ናይ እምነት ሓይሊ ኣብ ልዕሊ ሰብ ዝነብር ናይ እምነት ሓይሊ እዩ እምነትናስ ብትዕግስቲ ንገልጸሉ ማለት እዩ ብትዕግስቲ ዝሓለፈ ፈተና ኩሉ ንኽብሪ እዩ ዝበቅዕ ንፈተኑ ብትዕግስቲ ምስ ዝሓልፎ ኩሎም ኢንፍሉዌንሰራት ረእይዎ ምናልባት ብምጭራር ብግዛዕ ዝሓለፉ ከልዉ ኽእል እዮም ንሶም ኣይኮንኩም ዝብል ዘሎ ኢንፍሉዌንሰር መንፈሳውያን ኢንፍሉዌንሰራት ዓበይቲ ሊቃውንት ኣቦታት ክብል ደልየ እየ ኣብ ክርስትና ብሃይማኖትና ክርስትናስ ብኦርቶዶክሳዊ ኣስተምህሮስ ኢንፍሉዌንስ ዝገብሩ ብፅቡቕ ኣፌክት ዝገብሩና ኣቦታት ረእይዎ ቅዱሳን ረእይዎም ጻድቃን ረእይዎም እዚ ኩሉ ኽብሪ ረኺቦሞ ዘለውስ ቅዱሳን ኣቦታት ኢልና ክንጽውዖም ዘገበሮም ባዕሉስ ጽድቂ መንግስቲ ሰማያት ክውንኑ ዝኹሉ ቃል ኪዳን ስምካ ዝዘከረ ክንዚ ትውልድ ክመሕሮ እየ ክንዚ ዓመት ናምዚ ክባርኾ እየ ዝብል ቃል ኪዳን ብስምካ ኳስ ታማይ ቆራር ማይ ዘስተየ ዝብል ቃል ኪዳን ክውሃቦም ዘግበረስ ትዕግስቶም እዮም ኣብ በፂሖም ኣብዚ ደረጃ እሱ በፂሖም ስለዚ ናይ ትዕግስቲ ፍርኣ ጸጋ ቅድስና እዩ ምናልባት ትዕግስቲ ክትመርር ትኽእል እያ ንግዚኡ ካባኻ ዝዓብን ዝንእስን ካባኻ ዝብልፅን ዘይብልፅ ዓኽንቱፍ ክብለካ ተሎ ከናዓቐካ ተሎ ከናሽወካ ተሎ ክፀርፈካ ተሎ ክዘልፈካ ተሎ ርግፅ ስጋ ለበሲኻ ዝኾነ ክስምዐካ ክእል እግስ ኢልካ እግዚአብሔር ይፈልጥ እታ ጽባሕሲ ኣብ ኢድ እግዚአብሔር እያ ሞ ጽባሕ እግዚአብሔር ባሪኹ ክህበኒ ይኸውን እዩ ይኸውን እዩ ጥራሕ ዘይኮነ ክህበኒ እዩ ኢልካ ተዓጊስካ ምሕላፍ ግን ጸጋ በረኸት እያ ተምፅእ ዘላ ምናልባት ኣብ ሓዳርኩም እንጨቕ ዘለት በዓልቲ ቤት እንድሕር ደኣለትኩም ሎሚ ዝኾነ መምኽኔታ ኣልዒላ ንምንታይ ምሲኻ ንምንታይ ስልካ ዘየልዓልካ ንምንታይ ከምዚ ኢልካኒ ንምንታይ ከምዚ ጠሚትካኒ ኢላ ዓንጨቕጨቕቴላትኩም እሕልፍ ብሎ ማይ ዝሕለ እትውሉ ብሎም መዓልቲ ብትዕግስቲ
نلوم أنتي دنني لكم حلفوا فكرتي فتوتي لكم ما يملوسوا العرس رسوا أنا لب عرس رسوا نياتاتن تعجستنياتاتن بمغان صباح نايزات تعجست زي أواجا كهوكم تايزوكم صبق فرع برخ فرع ولادكم تكحسوا برخ زغنا ولادي هوكم برخ زغنا بيتي هوكم أبيتكم برخت سلام يسفن يعسل دياولوس كابيتكم كرحب التكورو أبيتكم من الوقت لومي ناي سنا أمرو أما خيرتي حكايم بكمزرو جزينا ساعتنا قلبنا نطفئو እግዚአብሔር نجزيابير حنت جزي بتعجستي نلمنو لمنا نعجسات عجستي نايزات عجستنا واقع نوها وهبطو نزل على كتزنحنا تخيله هذه ناي تعجستي مراري عند خنا فريات عمتيا يولنا له مارساق مالتي قدس يوحنس أفورك ما هم يولنا معبل مركب كم زريعة فتناتات دمان نفسي سب تعجست مزحل وين هو معبل مركب دفيئس مسمار يزت حزا زخنا رسحت ورسحت علي ونيزريعة يولنا له كرا بتعجست زحل فواد ما نوصم يوم زريع واي لنا نوصم واقع نفسي مالتي تعجست كاويو بزعوي مكرا زوصحو يلن كمو زعز تعجسون يلن يلن نجرحت أبو مسي يصلي مالت عبي صادق عبي يبو ኢትዮጵያው አቦ ማለት ኢትዮጵያው አቦይ አብ ግብጽ ዝመንኮሰ ሽፍታ ዝነበረ ማለት ሽፍታን ይሩ ብጽሐይን በወርሕን ብስነ ተፈጥሮ ተመራሚሩ ለእግዚአብሔር አምላኹ ረኺቡ በመናኔ ነቢሩ ብድሕሪው ጻድቅ ቅዱስ ዝተሰመየ ዝተባሃለ አቦ በረኸት ዝተዋሃው ቃል ኪዳን ዝተዋሃው አቦ ማለት ባሙስ ይጸልዩ فتناتات كمصحة خلو بتعجستن بصولتن تقبلنا بتعجستن بصولتن مراقو عاقلون تفكو للكاتلوس انتي تزارب كابوش تخون تحمخا أملاخ كدوسان تريد اللخايل كان اجيابهر نقرو انت نقير كايو سوق لك سأل دمه نعاقا طرح يكون ناتي ማንነት ዲያውሎስ ተላዊሱ መጽኡ አኸንቱ ዘለልካ አካልውን ጸልየል ክርስትና ሰልፍሽነት ዓርሰ አፍቅሮተ ቢጽ ዝምህር ሓውካ ከም ባዕልኻ ጌርካ ፍቅር ብጻይካስ ከም ባዕልኻ ጌርካ ፍቅር ይዙል ቤዛ ነብሰ አባጊ ዝሕልፍ አምላኽ ቤዛ አዋጊዑ ቤዛ ምእመናን كورو كاب صرح أريان أوريدو نا أيهود مراق نا أيهود قرفات استقبل أملاخ يزلكا نزا أملاخ السوتم لغون دحر داقوينكا نتمكرا بسقا تقبلو نحاوكا تسأليلو نحاوكا فتو أفكرو لك أحمنا وسخا إزيونا وجزيابهر زقربا كامل قديبل فتناتات كمصحة خطلو كلو وتعقسن بصولة تقبلهم زدو ما أينا وجزيابهر زقربك بركة أبوتاتنا البوسان يوزحهم يوزحنا كريستيان كفتن انتلو كريستيان بفتنا خودق انتلو وجزيابهر أملاخنا كدوسان أبوتاتنا صادقان بزوز ومجدي بزناتاتهم مجدي كفتنو خوت خيل همز خيل تسندو تنقيرنا وزي مسالي غيرنا ناي زي ملعل ناتنا سنفنا ناتنا برتع يخون مالتي ناتنا مرجع يخون مالتي سازي فتوح دك بياهي لو مزلنا له زمن أبرتعو يفتننا قوال أنت هلوا أبرتعنا قس كنسلي كن محسن نقدي عير دما قن يقبعنا
ምናልባት ሓደ ፈተና ንጽቡቕ ነገርና እውን ክኾን ይኽእል እዩ ብጣዕሚ ተባላሽና እንተ ነርና ካብቲ ብልሽትና ክንነጽህ ካብ በደልና ክንነጽህ ካብ ሓጢኣትና ክንምለስ ዘግብር ፈተና እውን ክመጸና ይኽእል እዩ እሞ ምናልባት ካብ ኢዮብ ኣይትበልጽን ዝብል ርእሲ ኢና ሂብናዮ እቲ ርእሲ ሓደ ሰብ ካብ ኢዮብ ንላዕሊ የተፈተነን ከም ኢዮብ እውን ኣይተዓገሰን ናይ ብሓቂ በረከት ኣቦና ትዕግስተኛ ጻድቕ ኢዮብ ኣቦና ምስ ኩላትና ይኹን ሰብስክራይብ ሼር ላይክ ምግባርኩም ኣይትረስዑ ንቐጻሊ ብሓቢርና ምእንታን ክንጓዓዝ ድማ ሰብስክራይብ ብምግባር ኣበረታትዑና ኢኹም ሰላም እግዚአብሔር ምስ ኩላትኩም ይኹን ብመከራ ተዓገሱ ብተስፋ ድማ ተሓጎሱ ብጸሎት ድማ ጽንዑ ጸሎት ኣዘውትሩ ኢኹም ፍትዋት ደቀ እግዚአብሔር ኣማላድነት ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ቅዱሳን መላእክት ቅዱሳን ጻድቃን ምስ ኩላትኩም ይኹን